حيدرآباد مان خبر شامل ڪيون جتي اينٽي ڪرپشن عدالت ۾ خوراڪ کاتي ۾ گهوٻين واري ڪيس جي ٻڌڻي ٿي آهي جڏهن ته عدالت پنج فوڊ انسپيڪٽرن سميت اٺن ڄڻن جي ضمانت منظور ڪري ورتي آهي. آگاهه ڪيو اوهان کي حيدرآباد مان جتي اينٽي ڪرپشن عدالت ۾ خوراڪ کاتي ۾ گهوٻين واري ڪيس جي ٻڌڻي ٿي آهي عدالت پنج فوڊ انسپيڪٽرن سميت اٺن ڄڻن جي ضمانت منظور ڪري ورتي آهي. فوڊ انسپيڪٽر علي اصغر پنهور، الله بچايو پنهور جي ضمانت منظور ڪئي وئي آهي جڏهن ته ڪلارڪ گلشن سولنگي، محرم پيچوهو، محمد حسين کوکر جي ضمانت پڻ منظور ڪئي وئي آهي. تفصيل معلوم ڪنداسين حيدرآباد مان نصير چنا کان جي نصير ڇا تفصيل آهن؟ جي نصير ڇا تفصيل آهن آگاهه ڪجو. جي بلڪل فوڊ کاتي دادو ۾ هڪ ڪروڙ کان مٿي ڪرپشن وارو معاملو آهي جنهن جي اڄ حيدرآباد جي اينٽي ڪرپشن جي خاص عدالت ۾ اسپيشل جج عبدالغفور ٿي آهي. ٻڌڻي دوران وڪيل ذوالفقار عباسي عدالت کي آرگيومينٽ ڏنا جنهن تي عدالت ٻن لکن عيوض دادو فوڊ کاتي جي پنج انسپيڪٽرز ۽ هڪ ڪلارڪ ۽ ٻه ڪانٽريڪٽ جي ضمانت منظور ڪري ورتي آهي جنهن ۾ food inspector Ali Asghar Panhwar, food inspector Allah Bachayo Panhwar, Ghulam Murtaza Butt, food inspector Inam Abro ۽ ٻيا شامل آهن. جي. ٺيڪ آهي نصير وڏي مهرباني اوهان جي تفصيل کان آگاهه ڪرڻ لاء.